على محمد وآل محمد وعجل فرجهم. اللهم صل على محمد وآل محمد. اللهم كن لوليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آله في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا معينا فيها طويلا. بسم الله الرحمن الرحيم. اللهم إني أسألك برحمتك التي وسعت كل شيء وبقوتك التي قدرت بها كل شيء وخضع لها كل شيء وذل لها كل شيء وبجبروتك التي غلبت بها كل شيء وبعزتك التي لا يقوم لها شيء وبعظمتك التي ملأت كل شيء وبسلطانك الذي على كل شيء وبوجهك الباقي مع كل شيء وبأسمائك التي ملأت أركان كل شيء وبعلمك الذي أحاط بكل شيء وبنور وجهك الذي أضاء له كل شيء يا نور يا قدوس يا نور يا قدوس يا أول الأولين ويا آخر الآخرين सबसे अव्वल सब आखिरों से आखिर اللهم اغفر لي الذنوب التي تهتك الاسم मेरे उन गुनाहों को बख्श दे जो बुराई और आफतों से बचाने वाली पनाहों को खत्म कर देते اللهم اغفر لي الذنوب التي تنزل النقم वो गुनाह माफ कर दे जो अज़ाब नाज़िल कराते اللهم اغفر لي الذنوب التي تغير النعم जो नेमतों का रंग बदल देते اللهم اغفر لي الذنوب التي تحبس الدعاء वो गुनाह माफ कर दे जो दुआओं में हाइल हो जाते اللهم اغفر لي الذنوب التي تنزل البلاء اللهم اغفر لي كل ذنب أذنبته وكل خطيئة أخطأتها اللهم إني أتقرب إليك بذكرك وأستشفع بك إلى نفسك وأسألك بجودك أن تدنيني من قربك وأن توزعني شكرك وأن تلهمني ذكرك اللهم إني أسألك سؤال خاضع متذلل خاشع أن تسامحني وترحمني وتجعلني بقسمك راضيا قانعا وفي جميع الأحوال متواضعا اللهم
وأسألك سؤال من اشتدت فاقته وأنزل بك عند الشدائد حاجته وعظم فيما عندك رغبته. اللهم عظم سلطانك وعلى مكانك وخفي مكرك وظهر أمرك وغلب قهرك وجرت قدرتك ولا يمكن الفرار من حكومتك. اللهم لا أجد لذنوبي غافرا ولا لقبائحي ساترا ولا لشيء من عملي القبيح بالحسن مبدلا غيرك. لا إله إلا أنت سبحانك وبحمدك ظلمت نفسي ظلمت نفسي وتجرأت بجهلي وسكنت إلى قديم ذكرك لي ومنك علي. اے اللہ مجھ پر تیرے احسانات بہت قدیم ہیں. اللہم مولایا کم من قبیح سترتا کہ کتنی مرتبہ تو نے برائیوں کو میری چھپا لیا. وَكَمْ مِنْ فَاتِحٍ مِنَ الْبَلَاءِ أَقَلْتَا وَكَمْ مِنْ عِثَارٍ وَقَيْتَا کتنی لغزشوں کے رسوائی سے مجھے بچا لیا. وَكَمْ مِنْ مَكْرُوهٍ دَفَعْتَا وَكَمْ مِنْ ثَنَاءٍ جَمِيلٍ لَسْتُ أَهْلًا لَهُ نَشَرْتَا. اللہم عظم بلائی اے معبود میری مصیبت بہت بڑھ گئی ہے. وافرت بی سوء حالی میری بدحالی حد سے گزر گئی ہے. وقصرت بی اعمالی میرے اعمال نے مجھے عاجز کر دیا ہے. وقعدت بی اغلالی وحبسنی عن نفعی بعد آمالی. وخدعتني الدنيا بغرورها ونفسي بجنايتها ومثالي. يا سيدي فأسألك بعزتك ألا يحجب عنك دعائي سوء عملي وفعالي ولا تفضحني بخفي ما اطلعت عليه من سري ولا تعاجل لي بالعقوبة على ما عملته في خلواتي من سوء فعلي وإساءتي ودوام تفريطي وجهالتي وكثرة شهواتي وغفلتي. وكن اللهم بعزتك لي في كل الأحوال رؤوفا وعلي في جميع الأمور عطوفا. إلهي وربي من لي غيره أسأل كشف ضري والنذر في أمري. إلهي ومولاي أجريت علي حكما اتبعت فيه هوى نفسي ولم أحترس فيه من تزيين عدوي فقرني بما أهوى وأسعده على ذلك القضاء فتجاوزت بما جرى علي من ذلك بعد حدودك وخالفت بعد أوامرك. فلك الحمد علي في جميع ذلك ولا حجة لي فيما جرى علي فيه قضاؤك والزمني حكمك وبلاؤك. وقد أتيتك يا إلهي بعد تقصيري وإسرافي على نفسي معتذرا نادما منكسرا مستقيلا مستغفرا منيبا مقرا مذعنا معترفا
لا أجد مفرا مما كان مني ولا مفزعا نتوجه إليه في أمري غير قبولك عذري وإدخالك إياي في سعة رحمتك. اللهم فاقبل عذري وارحم شدة ضري وفكني من شد وثاقي. يا رب ارحم ضعف بدني. يا رب ارحم ضعف بدنی. اے پروردگار میرے بدن کی ناتوانی پر رحم فرما، ورقت جلدی اور میرے جلد کی فرسودگی پر، ودقت عظمی اور میری ہڈیوں کی کمزوری پر رحم فرما. یا من بدا خلقی و ذکری و تربیتی و بری و تغذیتی، حبنی لابتداء کرمک و صالف برک بی. یا الہی و سیدی و ربی، أتراك معذبي بنارك بعد توحيدك وبعد ما انتوى عليه قلبي من معرفتك ولهج به لساني من ذكرك واعتقده ضميري من حبك، وبعد صدق اعترافي ودعائي خاضعا لربوبيتك. هيهات أنت أكرم من أن تضيع من ربيت أو تباعد من أدنيت أو تشرد من آويت أو تسلم إلى البلاء من كفيته ورحمت. وليت شعري يا سيدي وإلهي ومولاي أتسلط النار على وجوه خرت لعظمتك ساجدا، وعلى ألسن نطقت بتوحيدك صادقا وبشكرك مادحا، وعلى قلوب اعترفت بإلهيتك محققا، وعلى ضمائر حوت من العلم بك حتى صارت خاشعة، وعلى جوارح سعت إلى أوطان تعبدك طائعة، وأشارت باستغفارك مذعنا. ما كذا الظن بك ولا أخبرنا بفضلك عنك يا كريم يا رب يا كريم. ما شاء الله يا كريم وانت تعلم ضعفی. اے کریم پروردگار تو میرے ضعف کو جانتا ہے. عن قلیل من بلاء الدنیا وعقوباتها، کہ دنیا کی معمولی بلاؤں کو میں برداشت نہیں کر سکتا. وما يجري فيها من المكاره على أهلها، على أن ذلك بلاء ومكروه قليل مكثور يسير بقاء قصير مدته، فكيف احتمالي لبلاء الآخرة وجليل وقوع المكاره فيها، وهو بلاء تطول مدته ويدوم مقامه ولا يخفف عن أهله، لأنه لا يكون إلا عن غضبك وانتقامك وسخطك، وهذا ما لا تقوم له السماوات والأرض. يا سيدي فكيف لي وأنا عبدك الضعيف الذليل.
الحقير المسكين المستكين. يا إلهي وربي وسيدي ومولاي، لأي الأمور إليك أشكو، ولما منها أضج وأبكي، لأليم العذاب وشدته أم لطول البلاء ومدته؟ فلئن سيرتني للعقوبات مع أعدائك، وجمعت بيني وبين أهل بلائك، وفرقت بيني وبين أحبائك وأوليائك، فأبني يا إلهي وسيدي ومولاي وربي، صبرت على عذابك فكيف أصبر على فراقك؟ وهبني صبرت على حر نارك فكيف أصبر عن النظر إلى كرامتك؟ أم كيف أسكن في النار ورجائي عفوك؟ فبعزتك يا سيدي ومولاي أقسم صادقا، لئن تركتني ناطقا لأضجن إليك بين أهلها ضجيج الآملين، ولأصرخن إليك صراخ المستصرخين، ولأبكين إليك بكاء الفاقدين، ولا أنادينك أين كنت يا ولي المؤمنين، يا غاية آمال العارفين، يا غياث المستغيثين، يا غياث مستغیثین، استغاثہ کرنے والوں کے فریاد رس، یا حبیب قلوب الصادقین ویا الہ العالمین، افتراک سبحانک یا الہی وبحمدک تسمع فيها صوت عبد مسلم سجن فيها بمخالفته، وذاق طعم عذابها بمعصيته، وحبس بين أطباقها بجرمه وجريرته، وهو يصج إليك صجيج مؤمل لرحمته، ويناديك بلسان أهل توحيدك، ويتوسل إليك بربوبيته. يا مولاي فكيف يبقى في العذاب وهو يرجو ما سلف من حلمك؟ أم كيف تؤلمه النار وهو يأمل فضلك ورحمتك؟ أم كيف يحرق ليبها وأنت تسمع صوتا وترى مكانا؟ أم كيف يشتمل عليه زفيرها وأنت تعلم ضعفا؟ أم كيف يتقلقل بين أطباقها وأنت تعلم صدقا؟ أم كيف تزجره زبانيتها وهو يناديك يا رب؟ أم كيف يرجو فضلك في عتقه منها وتتركه فيها؟ هيهات ما ذلك الظن بك، ولا المعروف من فضلك، ولا مشبع لما عاملت به الموحدين من برك وإحسانك. وباليقين أقطع لولا ما حكمت به من تعذيب جاحدي وقضيت به من إخلاد معاندي، لجعلت النار كلها بردا وسلاما، وما كان لأحد فيها مقرا ولا مقاما، لكنك تقدست أسماؤك، أقسمت أن تملأها من الكافرين من الجنة والناس أجمعين، وأن تخلد فيها المعاندين، وأنت جل ثناؤك قلت مبتدئا وتتولت بالإنعام متكرما. أفمن كان مؤمنا كمن كان فاسقا لا يستوون. إلهي وسيدي فأسألك بالقدرة التي قدرتها وبالقضية التي
حتمتها وحكمتها وغلبت من عليه أجريتها، أن تهب لي في هذه الليلة وفي هذه الساعة كل جرم أجرمته وكل ذنب أذنبته وكل قبيح أسررته وكل جهل عملته، كتمته أو أعلمته، أخفيته أو أظهرته، وكل سيئة أمرت بإثباتها الكرام الكاتبين الذين وكلتهم بحفظ ما يكون مني، وجعلتهم شهودا علي مع جوارحي، وكنت أنت الرقيب علي من ورائهم والشاهد لما خفي عنهم، وبرحمتك أخفيت وبفضلك سترت، وأن توفر حظي من كل خير أنزلت أو إحسان فضلت أو بر نشرت أو رزق بسطت أو ذنب تغفره أو خطأ تستر يا ربي يا ربي يا رب يا ربي يا ربي يا رب يا إلهي وسيدي ومولاي ومالك رقي، يا من بيدي ناصيتي، يا عليما بضري ومسكنتي، يا خبيرا بفقري وفاقتي، يا ربي يا ربي يا رب يا ربي يا ربي يا رب، أسألك بحقك وقدسك وأعظم صفاتك وأسمائك أن تجعل أوقاتي من الليل والنهار بذكرك معمورا وبخدمتك موصولا، وأعمالي عندك مقبولا، حتى تكون أعمالي وأورادي كلها وردا واحدا، وحالي في خدمتك سرمدا. يا سيدي يا من عليه معولي، يا من إليه شكوت أحوالي، يا ربي يا ربي يا ربي يا رب، قوي على خدمتك جوارحي واشدد على العزيمة جوانحي، وهب لي الجد في خشيتك والدوام في الاتصال بخدمتك، حتى أسرح إليك في ميادين السابقين، وأسرع إليك في الباردين، وأشتاق إلى قربك في المشتاقين، وأدنو منك دنو المخلصين، وأخافك مخافة الموقنين، وأجتمع في جوارك مع المؤمنين. اللهم ومن أرادني بسوء فأرد، ومن كادني فكد، واجعلني من أحسن عبيدك نصيبا عندك، وأقربهم منزلة منك، وأخصهم زلفة لديك، فإنه لا ينال ذلك إلا بفضلك، وجد لي بجودك، واعتف علي بمجدك، واحفظني برحمتك، واجعل لساني بذكرك لهجا، وقلبي بحبك متيما، ومن علي بحسن إجابتك، واقل لي عثرتي، واغفر زلتي، فإنك قضيت على عبادك بعبادتك، وأمرتهم بدعائك، وضمنت لهم الإجابة، فإليك يا ربي
नसबतु वजही व इलैका या रब्बी मददतु यदी व बिइज्जतिका अस्तजिब ली दुआई वबल्लिगनी मुनाया वला तक़ता मिन फ़ज़लिका रजाई वक्फिनी शर्रल जिन्न वल इंसी मिन अअदाई या सरीअर रज़ा या सरीअर रज़ा या सरीअर इग़फ़िर लिमन ला यमलिकु इल्ला दुआ, बख्श दे जिसके पास दुआ के सिवा कुछ नहीं है। फ़इन्नका फ़आलुन लिमा तशा या मन इस्मुहु दवा व ज़िक्रुहु शिफ़ा व ताअतुहु ग़िना इरहम मर्रसु मालिहिर रजा व सिलाहुल बुका या साबिग़न निआम या दाफ़िअन निक़ाम या नूरल मुस्तवहिशीना फ़िज़्ज़ुलाम या आलिमन ला युअल्लम सल्लि अला मुहम्मदिन व आलि मुहम्मद वफ़अल बिमा अंत अहलो व सल्लल्लाहु अला रसूलिहि वल अइम्मतिल मयामीना मिन आलिहि व सल्लम तस्लीमन कसीरा। इमाम हुसैन अलैहिस्सलाम शब जुमा, मौला का जिहाद ख़ानदानी रिवायात के मुताबिक था, लेकिन बीबी ज़ैनब का जिहाद ख़ानदानी रिवायात से बरअक्स था। क्यों? अली का शेर, हैदर कर्रार का बेटा हुसैन इब्न अली दश्ता था कि हुसैन ऐसे ही जिहाद करें करबला में कि वारिसे हैदर कर्रार अली की तस्वीर नज़र आए। लेकिन बीबी ज़ैनब का जिहाद ख़ानदानी रिवायात से बरअक्स है, इसलिए कि जिसकी माँ का जनाजा रात की तारीकी में उठा था, उसकी बेटी बेमकना चादर कूफा और शाम के बाजारों में थी। नंगे सर खल्क ने उस बीबी को देखा, अफसोस जिसकी मादर का किसी ने न जनाजा देखा। शाम में लोग ये कहते थे कि आज आंखों से बेरिदा हमने सरे दुख्तर ज़हरा देखा। या अल्लाह, कहती थी ज़ैनब मुस्तर कि खुदा खैर करे, शब को या ख्वाब में उरियां सरे ज़हरा देखा। हाय क्यों हो न गई कोर की नाकों से, मैंने बेगोर कफन भाई का लाशा देखा। जाके ज़ैनब ने वतन में ये कहा सुगरा से, कहूँ किस मुँह से कि परदेस में क्या क्या देखा। या अल्लाह, बीबी ज़ैनब सलामुल्लाह अलैहा का जो जिहाद है वो ख़ानदानी रिवायात से बरअक्स है। लिहाजा अहले बैत अताहर अलैहिस्सलाम के मसाइब में मैं एक बात अर्ज़ करता हूँ, बड़ी एक अजीब बात है। शहादत इमाम हुसैन के बाद 64 बीबियाँ थीं जो असीर हुई थीं। उनमें से 40 बीबियाँ थीं जिनकी गोद में शीरखार बच्चे थे, मगर जब शाम से वापस हुई तो किसी का बच्चा सलामत नहीं था। हाय हाय, ये महसूस किया आपने? 40 बीबियां थी जिनकी गोद में शीरखार बच्चे थे, लेकिन जब शाम से वापस पलटी कोई एक बच्चा भी सलामत नहीं था, सब बच्चे मर चुके थे। करबला से शाम तक छोटी छोटी कब्रें बन गईं। जब नाके तेज चलते थे तो बच्चे उछल उछल कर नाकों से गिरते थे। माएं पुकारती रह जाती थी, या अली मेरा बच्चा गिर गया। ऊंटों के पैरों तले रोन दिए जाते थे ये बच्चे। या अल्लाह, बस अजीजों, ये मसाइब लेकर जब बीबी ज़ैनब मदीना पहुंच गई ना, तो फिर सैयद सज्जाद से कहा कि ए बेटा सज्जाद, क्या इजाज़त है कि अब बेटी अपनी माँ की कब्र पर चली जाए? कहा फूफी अम्मा आपको इख्तियार है,
इंतज़ाम किया गया, एक नाका मंगवाया गया। बीबी ज़ैनब अकेली थी, स्याह पर्दे थे। भाई का पैराहन बीबी ज़ैनब ने साथ लिया। या अल्लाह, माँ की लहद पर पहुंची, अम्मा तुम्हारे पास बेटी आ गई, लेकिन हुसैन को खो कर आई है ये बेटी। मैं ज़बान हाल पढ़ रहा हूं, गोया कहा होगा अम्मा आप जब दरबार में गई तो सर पर चादर थी, मैं नंगे सर दरबार में गई। आप दरबार में गई तो हाथ खुले हुए थे, मैं दरबार में गई तो रसन बस्ता थी। अज़ादारों, मेरा दिल कहता है कब्र ज़हरा से आवाज आई होगी, बस मेरी बेटी बस। माँ का दिल तड़प रहा है। बेटी मैं तेरे साथ उस वक्त भी थी जब करबला में हुसैन के गले पर खंजर चल रहा था। बेटी मैं उस वक्त भी थी जब तेरी पुष्प पर ताजियाने लग रहे थे। बेटी तेरा एहसान है, तूने ताजियाने खाकर मेरे बाबा के दीन को बचा लिया। बेटी इसका सिला उस वक्त मिलेगा जब खुदा की अदालत होगी, फातिमा के बाल बिखरे होंगे, अर्श इलाही को जलजला होगा, फातिमा की फरियाद बुलंद होगी, परवरदिगार मेरा घर उजड़ गया, मेरी नस्ल मार दी गई। अब जो जो हुसैन पर रोने वाला था, फातिमा उसकी शफाअत चाहती है मेरे हुसैन पर रोने वालों की। अस्सलामु अलैका या अबा अब्दुल्लाह व अलल अरवाह अल्लती हल्लत बिफनाइक। अस्सलामु अलल हुसैन व अला अली इब्न अल हुसैन वअला औलाद हुसैन वअला अस्हाबिल हुसैन अम्मन युजीबुल मुज़्तर्र इज़ा दआहु व यक्शिफु अस्सू। तमाम गमों को दूर करने के लिए, आजाद की बराबरी के लिए। अम्मन युजीबुल मुज़्तर्र इज़ा दआहु व यक्शिफु अस्सू अम्मन युजीबुल मुज़्तर्र इज़ा दआहु व यक्शिफु अस्सू अम्मन युजीबुल मुज़्तर्र इज़ा दआहु व यक्शिफु अस्सू अम्मन युजीबुल मुज़्तर्र इज़ा दआहु व यक्शिफु अस्सू। नारे सलावत। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व आले मुहम्मद।